5 سال مسیں تھین، 10 سال مسیں تھین، ہݨی نال رب دے گلے شکوے شروع کر ݙیندے ہیں۔ زبان اللہ ݙتی ہے۔ ہوں اللہ دا گلہ در در تے ودے کریندے ہیں۔ اللہ مولوی صاحب ساری سݨدا ہی نہیں۔ کہ جیڑھا وݙا گلہ ہے، کہ جیڑھا وݙا گلہ ہے۔ حالانکہ رکوع وچ، رکوع کولوں اٹھدی واری سارے آہدے ہیں، سمع اللہ لمن حمدہ۔ ایں سمع اللہ لمن حمدہ دا معنی ہے، اللہ سݨدے، ہر کہیں دی سݨدے۔ لیکن ساری کیفیت کیا ہے؟ امید جو کائنی۔ اوئے امید رکھو اللہ نال، امید رکھو اللہ نال۔ جیڑھا مر ڳئے، مٹی ہیٹھ پے ڳئے، او اپݨا پاسا نہیں پتر سڳدا، تیکوں 6 کلو دا ٻال کیویں ݙیسی؟ جیڑھا بزرگ آپ کھنگدا ٻیٹھے، او تیݙی چھاتی دا علاج کیویں کریسی؟ جیڑھا حضرت آپ بے اولاد ہے، او تیکوں کیویں اولاد ݙیسی؟ جیڑھا آپ تیݙے نذرانے دی انتظار اچ ہے، او تیݙی دکان اچ برکت کیویں پیسی؟ اے سب ہٹیاں ہن، دکاناں ہن۔ اللہ دے، او نیلی چھت دا مالک میں ہاں، تہاݙا ریموٹ کنٹرول میݙے ہتھ اچ ہے، قادر مطلق ذات میں ہاں، اکبر ذات میں ہاں، ݙاڈھی ذات میں ہاں، وݙی ذات میں ہاں، طاقتور ذات میں ہاں، علیٰ کل شیء قدیر ذات میں ہاں۔ میݙے در تے متھا رڳڑیا کر، میݙے در تے امید لمبی رکھی کر۔ میں اگر چاہواں تاں منٹ اچ تیݙا مسئلہ حل کر سڳداں، نہ وی کراں تے مایوس نہ تھیویں۔ امید قابو رکھ تے مضبوط رکھ، میں اللہ تیݙے مسئلے حل کر ݙیساں۔